جو کݙاہیں وی میݙے خدا نی آکھیا جو اے سی آلی مسیت ہووے تے سنگ مرمر قالین ہوون، تݙاں نمازاں قبول کرساں، کݙاہیں وی میݙے خدا نی آکھیا۔ کݙاہیں وی میݙے خدا نی آکھیا جو غلاف کعبہ تے چاڑھو سونا یا کہیں ولی دی مزار اتے چڑھاؤ چادر یا دیگاں ݙیوو، بکھے ننگاں تے کلو راݨاں کوں چھوڑ ݙیوو، تروڑ ݙیوو، کݙاہیں وی میݙے خدا نی آکھیا۔ سپیکراں تے تفرقے کھنڈاوݨ آلے بیان کرو نہ دھیان کرو۔ چودھار مسجد دے رہوݨ آلی اے میݙی خلقت مزدور طبقہ۔ ݙیہاڑی پورھئے توں ول کے آوے تے رات ساری جڳائی رکھو، جہان سر تے اٹھائی رکھو، کݙاہیں وی میݙے خدا نی آکھیا۔ کݙاہیں وی میݙے خدا نی آکھیا، مگر اتھوں دا نظام الٹا ہے، تمام الٹا ہے، جو کوئی غریباں دا حق چا مارے، گوانڈھی بھاویں ہے بکھا سمدا تے سمدا راہوے، یا کہیں دی دھی دی جوانی پیو دی اولانگ اتے جے ڳلدی پئی ہے تاں ڳلدی راہوے، اساݙا کے؟ اتھاؤں دے ملاں تے حاجی نمازی سارے ایہو اکھیندن، فقط ݙسیندن جو ہر کہیں اپݨا خیال رکھݨا ہے، خدا دی خلقت خدا دے ذمے، خدا دی خلقت کوں چھوڑی رکھو، مسیتاں جا جا تے جوڑی رکھو۔